السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، بھائیو، میں آپ دا شکر گزار محمد شاہد، تساں ݙیہدے پیو میرا چینل شاہد ولاگ 622۔ دوستو، سب توں پہلے آپ کوں عید دیاں ڈھیر ڈھیر مبارخاں۔ اوندے بعد میں اپݨے بھائی دے نال کھڑاں، اے ناظرہ قرآن پاک مکمل کیتے نے، ہک اے بھرا ہے ٻیا، اے ویڈیو بݨیندا پئے۔ تے اے جیڑھی ٻکری ہے، اساں قرآن پاک دی جیڑھی موکھ ہے، او تے کوئی بندہ نہیں بھر سڳدا، لیکن اساں استادیں کوں اے جیڑھی ٻکری ہے ݙیندے ہیں۔ تے استادیں ساݙے بھراویں دے نال ٻہوں محنت کیتی ہے۔ اساں او محنت دا جیڑھا صلہ ہے، اللہ تبارک و تعالیٰ ݙیسی۔ ساݙے کنے جتنا توفیق تھیسی استاد نال، اساں جتنا توفیق تھیسی ہیلپ کریسوں۔ اور اے ٻکری ہے جیڑھی اساں استادیں دے سپرد کریندے ہیں۔ مزید ولا استادیں دو ہݨ ویندوں، استادیں کوں عید مبارک وی ݙیندوں اور اوندے بعد دعاواں وی گھندوں استادیں کنے۔ استاد جیڑھے ہن، استاد قاری بلال صاحب کلو، ٻہوں ٻالیں نال محبت اور پیار کریندن، بے بہا محنت کریندن۔ استادیں نال اساں ٻاہندے ہیں۔ استادیں دا اکھاݨ جیڑھا ہے، او ایہو ہے جو تقریباً تقریباً 100 تے شاید کہ 17 ٻال استادیں دے قاری القرآن ہن۔ ہیں ٹائم استاد صاحب نے فرمائے، میرے کنے جیڑھے 117 ٻال پڑھ ڳئن، ہیں ٹائم او پڑھیندے پئن۔ کیا بات ہے، اے ہے قرآن پاک دی شان، قرآن پاک دیاں برکتاں، رحمتاں ڈھیر ساریاں ہن۔ اگر کوئی بندہ چاہندے جو میں زندگی اور آخرت دے اندر سکھائی رہواں، قرآن پاک دا دامن پکڑ گھنو۔ اے ٻکری ہے، اے اساں استادیں دے سپرد کرݨی ہے۔ دوستو، قرآن پاک ٻہوں اعلیٰ توں اعلیٰ چیز ہے۔ والله يرزق من يشاء بغير حساب۔ والله خير الرازقين۔ والله خير الرازقين۔ استاد محترم ٻیٹھے ہن، اے دعا فرمیندے پئن۔ اللهم أعنا على ذكرك۔ اللہ تبارک و تعالیٰ ساݙی اے کاوش کوشش قبول کرے۔ اللہ پاک استادیں دی دعا وی اپݨی پاک بارگاہ دے اندر قبول کرے۔ آمین، آمین۔ اللہ انہاں دی راہ دی برکت۔ میرا سوہݨا اللہ انہاں دے کاروبار دی خیر و عافیت نال اللہ سوہݨا سوہݨا سیزن آئے، اللہ سوہݨا آمین، آمین۔ اللہ خیر و عافیت مشین۔ اللهم آمين، اللهم آمين۔ اللهم صل على لا إله إلا الله محمد رسول الله۔ جی ہاں۔ صلی اللہ تعالیٰ۔ رب دا رحمت، رحمت، رحمت۔